جغلانٚ گفتنٚ ره فقط ایتأ گیلانی دأنه که امی شمالٚ کشور چه غذاهای خوشمزه‌ای دأره. بیشیم با هم ایتأ مرغ ترش مازندرانی چأکونیم که با مرغ ترش گیلانی فرق کونه. اول دوتأ تیکه مرغ زرچوبه و نمک بزنید، انه هر دو وره قشنگ تف بدید. بعداً ای بنه پیازه که رنده بوکوده‌بید، مرغ کنار قشنگ واویج بدید تا پیاز از خامی در بیه. دوتأ حبه سیره که رنده بوکوده‌بید به پیاز اضافه کنید تا عطر سیر قشنگ آزاده به. بعداً 150 گرم آغوز بسابسه‌یه به پیاز اضافه کنیم. با پیاز و سیر آغوز قشنگ واویج دیهیم. ایتأ قاشق رب انارم بهش اضافه کنید. سبزی سرخ شده‌یه مرغ ترشه که از قبل آماده کوده‌بیم به مرغ اضافه کنیم. آب هم بهش اضافه کنیم. 1 ساعت و نیم زمان دیهیم تا امی مرغ ترش قشنگ جا دکفه. وختی امی مرغ ترش اتو به غلغل دکفته، گمجٚ دره نیهیم تا بپزه. مرغ ترش همینقدر کم آبه. امیدوارم که چأکونید و بخورید و لذتش ببرید. شیمی جان قربان بشم.